ساعات شعات كوين اللو كاب ستوديو جناير تي في زنا مسنادونا نفيلم مالنا زغبركم تعزبتنا كم يتمسيو نلومي حمس شعات تمسكرم استدالو هاجراون زيناتات حيزلكم قريبا لكم نمكتالكم بخبر زعد من مصاوم تصنح ميكائيل حدقو فلما جن بكنت وتاتو فيلم لومي بستقبر مرمراتات سلسة زيقاتات بكورونا فيروس من كافون كرقاقزن كله سلسة ما تفانيهم أبزوبا ما كل زركبا ديقاتات راياتات أخل ماي أوهاليلن أبنو زوبا باطع أب بقعتنو تسيتن تمهارات تبابع ممحياش تمزجبو أبزيناتات وطعي قطباوي ودب هاجرات معرب أفريقيا مالتي كواسنا أبال نسجيني أو نزيفوهم منغو حالتات صوتا إسرائيل وفلسطين سرفنياتات بستولع قجت بوحدو 100 سرفنياتات قوسيلو سيمين كوريا جزيف مهانو استقل سوى تهدراو مريج أكايدا زرزر زيراو فلما حاوريتوا كامي ستعنا لومي أبو موشبي ماكلات زواتات ماكل قاشبار كان دوبو بن بستقبر ناي لاباراتوري مرمراتا سلسة زيقاتات بكورونا فيروس ملكافوم ترقاقي تلوم ساتوم حانتي أبس مرا زوبا ماكل لحدا بدي بارا زوبا قاشباركا حرد ما بدكم حرد زوبا دوبو بتوشيبوم زتصونيهم زكم زيلون كله كورونا فيروس ترخيبهم أب هوسبيتالا زوبا دوبو بتعقيبهم كنكن كجبر لهم صنحو سلسة زيقاتات حاويهم تفاني مالو بز مسرت على لاغطر بكورونا فيروس زتلفو زيقاتات كسابلومي شديشيمتن حبسان 4 بتحلو شديشيمتن شومنتن كابزيوم حاويهم زتفانو 4 بموزو تفليو شديشد ما جناب هوسبيتالات تعقيبهم زركوبيهم نسرت عنا 9 مسكرم كلتشحن إسران حدن نابي كالزينا مسنسقرم أبي زوبا ماكل زركبا أبي موحس قرب زستا ماي سبن طريتن كمون لمعات مصنو زقلقلا ديقاتاتن راحتاتن وغل ماي كم زوها للا تحابيروم وكيلي رينا يوناتان عبيون زدالو تصاب قرمسكال قرسكير كوربوي أب زوبا ماكل زركبا كزنت ماي مالت ديقاتاتن راحتاتن بسناي كرامات للزبن وغل ماي كم زوها للا كاب كفلهن صاو لمعات استرخب حبريتها أنتصيرو أبت كفلي حلافيج أنفر حرشة وتحت قرصي إنجنير أبراهام دانيال نيرينا بزها بحبريتا بحفشة أمو حسك الرب 6 ماي 7 طريتن كمون قبل معت مسنو زقلقلا 84 ديقاتات 4 كلتن رهياتاتن 9 حدن كترتاتن كم زلوا بمتقاس قلك ملعان كلوا قل دما أخول تحسو كم زوهل لا قليسو جغابي 84 زغنا ديقات اللونا 4 كلتن زغنا دما رهيات اللونا مالتي مستحيل زخيدون كترتات مالو كترتاتون كباب درفو زخاب سرجعة كبابي سمانا زخون كترتات قال لنا مالتي إذا حجة عبيت كترتات بسمين تسرح مالتي حجة بحفوشي زين جهازين كنا كلا كبابي 7 ملم كيب ماي حزا من الباش تناي نمايا بالقوت زو على قريفات تناي حرشات اي دحرقنا نياستات كاو كلتشحن هكتار من معركة مالتي أب كلتشحن 19 كلتشحن عسران بالعلى 10 مليون نغفة أب عدتات قريتات عد قبروت صلوتن عد غشن استسرحة كاب 10 شح كساب 7 شح متر كيب ماي كحزاز خلا 4 مثلا نقص ديقاتاتون وكل ماي بمهلالن درو زمسقنا بركتوي قبرا كم زلوا إنجنير أبراهام بتوثقي حبيرو بتماسسالي أب كلتشحن 19 أب درفو استسرحة 4 عبيت كترتاتن أبنو الزوبا سرجغستهن 9 كترتاتن ون أقلقلوت أمهاب كم زركبا بمقلاز سقم 6 ماي نبرتي قلعين محاس سرح زلا لعلى 75 شح متر كيب ماي ناي محاز عقم زلوا ديقا 98 مئتاويت كابنس أو سرحتا كم استزازم أرديو ناي كلتشحن 10 سلاح جين انترينا كاي 4 دقات سرحنا بزوانا مالتي زيادة قريتات عد قورو صلوت عد غيز انتن 4 مالتي حجي ما مسرح زلوا دما كلت اللوا زانا يقولي دار وديا مززان بس يحلا مالتي عد عشان تجمرت هلا مالتي سلازي زيادة دحري كلها بحبشو نلوات كابي
مئة زقامة جمرت كل معها لا نتقوم جمرتي كإلا معقاب ماين حمدن لمعات مسنون أبنو الصبا سرجغا منسي موسي جيلاي بوغنو أبتنو الزبا زركبا ديغاتات رهياتاتن كترتاتن كنا موحسك الرب ستة ماي سبن تريتن بمسناوي أقباب أحملتن مقب انسسان بملمع أمسسان نايت صبا كبتن مملا طلب نبرتن عبي استواصي قبرا كمزلوا أفليتو كنبر تغين بزهز بقدم ما يكلو الله دحريو تريت تبل دحريو قا نام مسنون نافكالم عبالن تقيد بزعبا مسنو حجي بزطعمي فريد ويدلو زي هزبي ديقاس رحلنا كم بقاس ديقا نسرع ويقال دقف قبرنا أكو مدرجة بسحيد الله بزعبا مفرايقا أزيو نام مسنو قوزي تقيد دلو هزبي كابتي حرشاوي كرمتاو حرشا نداوصة نام مسنو أزيو نقحتنا قبرة كومو يتقيد دلو مالتي بحبش حملتي قصة سلاطة كوميدارة بخمس بمسنو تتقيمون دالمعو عداقاتات كا أزيو ماراقيو مالو كومو نسترا ديكوناون كتاليا مقب إنسان دافريو لومع مقب إنسان دافريو صباتا حجي أبزقا صبا كم لبودي المعتي جرادين قريتاتن الزبا سرجقا بوغنوم اثن بمنغستس تهان صادقاتاتن رهياتاتن قرب 6 ماي 7 تريتن بموحاس أبلمعات مسنو تصنحهم دروت عيو بستودبن السفحن كدفقلو كم زحقزوم قليصام نأقلقلت 6 ماي كتما زقلقلا ديقاتات ماي نفحن توكورن أوهلي نونو بزعبا زلوات حستون تقلقلتي أبتقاق ماي كختل وزقبا أقبابن دحري مودة كرامات حبريتان هزب كم زهب كفلت صوري 6 ماي زوبا مأكل حبير الله أب نوزوا باطع مسرح ممهارم استمهارن مقمقام أب زتقايد آخيبا ببقعت نوتسيت انتمهارو تبابع ممحياش كم تمزقبة تقريتو وكيلي رينا إبراهيم عمر زدالو تصبصاب دونيكا صحيح أمنو الزوابات أب عامة تمرتي كلتشحن 19 بقعة وتسيت انت مهارو بحفشة نايدك أنستيو دما بفلاي أب كل درجاتات أتبابع من محياش كم زرعيه بيت صحفة تمرتي نايتنو الزوبا بشمون تمسكرم أب زكايدو قمقما وأخيبا قليتهم حلافة بيت صحفة ممهر إسماعيل صالح أب زغربو تصبصاب مسرح من ملاء تقاريت زنبرة تمرتي بوهداتن تنقوقات تححزان كلهم أكلات بتصبق كم التسلاسل بمحبار تمزجيبو زلو وصيت وناتو مرأيا كم زخونة أرديوم متأن محلافة مبقاتات 9.4 مئتاويت أب مأكلاي درجة 7.4 مئتاويت أب كالاي درجة دما 8.5 مئتاويت كم زنبرز تقسم ممهر إسماعيل مسناي زحلف عمد كنا تأثرن كله أب مبقاتا ب 0.7 مئتاويت أب مأكلاي درجة ب 7.3 مئتاويت أب كالاي درجة خا ب 8.8 مئتاويت كم زبالة أرديوم بزيكازي أب هاجراوي ملك فتنا كالا أي درجة كابز التساتفو 214 تمهارو 29 ناي ديجري 28 ناي دبلوما 38 دما ناي سيرتيفيكيت نتبو كمزم صقو إذا مس ناي زحلف عامت بموددار ب 12 مئتاويت عبيت كم زرعية اتز قربت أبصاب أنتصيروم تساتفت دحر زكايد وزته زأرجان كأسر زي بلن أبيات التمرتي تسجنان هنسأتن كايدلن تحت قرص أبيات التمرت كمالا كمون تنقي مقرات تمهارو تلاليو فتح كنا ديلون زبلن كال رئيتوتاتن لبواتاتن أقربهم أما حداري كتما باتصر عطو هايلا أسفها أبز اسمعو مزازة مقال تمزجيب زلو وتسيت زاد توابع كوان تخونه ززانك خون كم زي بلو بمزخخار نمسرح ممهارن مستمهارن زعن قفو حصراتاتن بدهوتاتن تلاليوم ككم قدام النتاتهم نمفتح أبز كايد سعري من محدار كتما اجامو كم زبركت الرقاقيتهم أمنو الزوابات لعلى شو عتشحن شمون تميتن تمهارو زي انقدا كامواله هتصانات كساب كال اي درجة استزرقحا عسران شمون تنتكالات تمرتكب زلوا سندات بيت صحفة تمرتن ايتنو الزوا ينتصر أبنو زوبا لقو عن سبا ترى هزبي أبي لمعطو مربان نبدنفع ودابتات كحيل أبي مغركاب زستقبر آخبا مزغاخر غريبو أبتي أما حدرتي عصوتو سلسم محدارات كبابي مرحتي قجلتات وكلت هزبن أكالات منسرتاتن زتصادفلو ركب صعافي هكدف أبتينو زوباتو برهانة سقايا بزغربت صبصاب أب قدامي منفق نايزا عامت لعلى 4 شحن 630 قلوبة الزتو وافرلو سفيعنة فتات معقاب ماين حمدن كمون سقانا ناي حمد سرقا كم تسلاسل حبيرون بزيكازي بمغنيات 10 سنين شمون تمقابيتن بهزبن سراحتنياتات منقسن استوات كلتة ميتن كلتة شحنافة نسل 624 سدرات سوات كم التخفافة لقريتهم
ኣማሓዳርኑ ዞባ ለጓዓን ሰባቶ ኣብርሃም ሓጎስ ቦጎኑ ህዝቢ ብጋንታታት ተወዲቡ ሕፅረታቱን ምፍታሕ ዝወስዶ ዘሎ ተበግስቶታት ብዝሓያለ ክቕፅሎ ብምልባው ምምሕዳር ኣብዚ መዳይ እዚ ምስ ዝምልከቶም ኣካላት ብውህደት ከም ዝሰርሕ ኣረጋጊጾም ተሳተፍቲ ቦጎኖም ግብሪ መንግስቲ በብዓመቱ ዝእከበሉ ኩነታት ክፍጠር ዕድላ መሬት ጢሳ ክቀላጠፍ ዘይምኽኒ ወሰኽ ዋጋታት ንዝገብሩ ነጋዶ ድማ ዕቱብ ምቁፃር ክግበረሎም ዝብልን ካልእ ርእቶታትን ኣቕሪቦም ብሞያ ስልጡኑ ዘሎ መንስያት ንዝቐሰሞ ፍልጠት ብግቡእ ክሰርሑሉን ብግብራዊ ዕዮ ከማዕብልዎን ናብ ወንበር ሃማምታ ኣቶ ሳልሕ ኣሕመዲና ተሓሳሲቦም ኣቶ ሳልሕ ነዚ መተሓሳሰቢ ዘቕረበ ሃማምተ ዞባ ማእከል ብዝተፈላለየ ሞያታት ካብ 1 ክሳብ 3 ኣዋርሕ ዘሰልጠኖም 1330 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 2164 መንስያት ብ8 መስከረም ኣብ ዘመረቐሉ እዩ ሓላፊ ሃማምተ ዞባ ማእከል ኣቶ ሳምሶን ክፍለ ኣብ ዘስምዑ ቃል በብእዋኑ ዝወሃብ ዘሎ ሞያዊ ስልጠናታት ኣካል ናይቲ መንስያት ብቑዕ ፍልጠትን ሞያ ንምዕጣቕ ዝካየድ መደባት ከም ዝኾነ ገሊፆም ሃማመተ ዞባ ማእከል ኣቐዲሙ ኣብ 16 ንኡስ ዞባታት ብሞያ ጽገና ሞተር ማይ ቴክኖሎጂ ኮምፒውተር ቅባ ቪድዮ ካሜራ ስነ ጽባቐ ጸጉሪ ርእስን ካልእን ዘሰልጠኖም 345 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 470 መንእስያት ንስራሕ መበገሲ ዝኾኖም ልቓሕ ኣዳሊሎም ከም ዘሎ ኣረዲዮም ኣብኑ ዞባ ባረንቱ ነበርቲ ምምሕዳር ከባቢ ኣምታ ጽሬት ከባቢውን ብምውሓዝ ብጉለ ጽሬት ዝስዕቡ ተመሓላለፍቲ ሕማማት ንምግታ ብሰብ ሞያ ጥዕናን እናተመርሑ ኣድማዕ ንጥፈታት ከባቢያዊ ጽሬት ኣሰላሲሎም ሓላፊ ማእከል ጥዕና ንዞባ ባረንቱ ነርስ ተመስገን ብርሃነ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ 15 ምምሕዳራት ከባቢቲ ዞባ ዝተመደቡ ኣጋር ሓካይን ጎኒ ጎኒ እቲ ዝህቦ መባእታዊ ሕክምናዊ ኣገልግሎት ንቕሓት ሕብረተሰብ ኣብ ኣገዳስነት ዓይነ ምድርን ከም ዝመርሖ ከባቢያዊ ጽሬትን ክብ ንምባል ብዘካየድዎ ጎስጓሳት ተጠቃምነት ዓይነ ምድሪ 900 ከም ዝበፅሐ ገሊፆም ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ኣሃዱ ከባቢያዊ ጽሬት ኣቶ ዓብዱ ያዕቆብ ወገኑ ከም ዝመርሖ ከባቢያዊ ጽሬት ዝበለጸ ሜላ ምክልኻል ተመሓላለፍቲ ሕማማት ምዃኑ ብምሕባር ምስራሕ ዓይነ ምድሪ እናወሰኸ ይመጽእ እኳ እንተሎ ኣብ ገለ ከባቢታት ሸለልትነት ይርአ ስለ ዘሎ ምምሕዳራት ግቡእ ምክትታል ክገብራ ኣተሓሳሲቦም ክቡራት ተዓዘብቲ ድሕሪ ዝሓፃር መሰጋገሪ ናግራዊ ዜናታት ሒዞ ክምለሶኩም ንምክትታል ክትቅፅሉ ደጊመ ብቕብሪ ዕድም ዜናዊ መሰናዶ ኤርቲቪ ናቕፅለ ክቡራት ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዚና ነመስግን ዜና ወፃኢ ቁጠባዊ ውድብ ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ማለት ኤኮዋስ ብ5 መስከረም ኣብ ጊኒ ዝተኻየደ ዕልዋ መንግስቲ ብምኹናን ንኣባልነት ሃገር ከም ዝወንዘፎ ኣፍሊጡ መራሕቲ 15 ኣባል ሃገራት ውድብ ትማሊ 8 መስከረም ኣብ ዘቃንዕዎ ማንዛዊ ኣኼባ ኣብ ጊኒ ሕገ መንግስቲ ክኸብርን ፕሬዚደንት ኣልፋ ኮንደ ብህፁፅ ነፃ ክልቀቕን ከም ዝፀውዑ ተቓሊሑ ነታ ኣኼባ ናይ ዝመርሐት ቡርኪና ፋሶ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ ሎሚ 9 መስከረም ፍሉይ ልኡኽ ናይቲ ውድብ ናብ ጊኒ ብምምራሕ ምስቶም ብዕልዋ ስልጣን ዝሓዙ ኣዘዝቲ ሰራዊት ክዘራረብ ከም ተወሰነ ገሊፆም እንተኾነ ግን ቁጠባዊ ውድብ ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ማለት ኤኮዋስ ከምቲ ኣብ 2020 ኣብ ማሊ ዕልዋ ድሕሪ ምክያዱ ዝኣወጁ ቁጠባውን ፖለቲካውን እገዳታት ኣብ ልዕሊ ጊኒ ዛጊድ ኣይወሰነን ዘሎ ጊኒ ዘይከም ማሊ ናይ ባሕራፍ ደገ ትውንን ከምኡውን ኣብ ሓበራዊ ባጤራ ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ዘይተጸንበረት ብምዃና ዝኾነቲ ውድብ ዝገብሮ ጸቕጢ ይኹን ኩነኔ ሰማዕ እዝኒ ክረክብ ዘሎ ተኽእሎ ትሑት ምዃኑ እዮም ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝገልጹ ሕብረት ኣፍሪቃ ውድብ ሕብራት ሃገራት ኤውሮጳዊ ሕብረት ሓያሎ ሃገራት ኣፍሪቃ ሃገራት ኤውሮጳን ኣሜሪካን ነዚ ኣብ ጊኒ ዝተኻየደ ዕልዋ መንግስቲ ብምኹናን ፕሬዚደንት ኣልፋ ኮንደን ካልኦት ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተዉ ሰመዝ ዝተሃገርን ብቕልጡፍ ነፃ ክልቀቑ ከም ዝጠለቡ ይፍለጥ መራሕቲ ናይቲ ነቲ ዕልዋ መንግስቲ ዝፈጸመ ጉጅለ ሰራዊት ጊኒ ኣብ ሰራዊት ፈረንሳ ብምዃን ኣባል ሰራዊት ፈረንሳ ብምዃን ኣብ ወታደራዊ ወፍርታት ፈረንሳ ኣብ ኣፍጋኒስታን ሶማልን ካልኦት ሃገራትን ከም ዝተሳተፈ ጸብጻባት ይሕብሩ ሃገራት ምዕራብ ንዕልዋ መንግስቲ ፖለቲካዊ ነውፅን ከም ቀንዲ መዳይ ምርጋጽ ረብሓታትን ጂኦፖለቲካዊ ጽልወንን ክጥቀማሉ ምጽንሐን ዝጠቐሱ ተንተንቲ
ዛብ ጊኒ ተፈጺሙ ዘሎ ዕልዋውን ግዳማዊ ምትእትታው ዝጠንቁ ከይኮነ ከም ዘይተርፍዮም ዝሕብሩ ዘለዉ ሎሚ 9 መስከረም ኣብ ምዕራባዊ ገማግም ኣብ መንጎ ሓይልታት ጸጥታ እስራኤልን ፍልስጤማውያን ሰልፈኛታትን ብዝተወልዐ ግጭት ብውሕዱ 100 ሰልፈኛታት ከም ዝቆሰሉ ካብቲ ከባቢ ዝተፈኖ ዜና ኣረድዩ ሓይልታት ጸጥታ እስራኤል ነቶም ሰልፈኛታት ንምብታን ዘንብዕ ጋዝ ድሕር ምትኳሶም እቲ ግጭት ከም ተወልዐ እዩ ዝግለጽ ዘሎ ኣብዚ ቅድሚያ እዚ 6 ፍልስጤማውያን እሱራት ብዝኸዓትዎ ጉድጓድ ካብ ቤት ማሰርቲ እስራኤል ድሕር ምህዳሞም ሓይልታት ጸጥታ እስራኤል ኣብ ከባቢ ምዕራባዊ ገማግም ጽዑቕ ወታደራዊ ምንቅስቓስ የካይዱ ምህላዎም እዩ ዝግለጽ ነቲ ምንቅስቓስ ዝቃወሙ ፍልስጤማውያን ድማ ኣብ ጎደናታት ብምውጻእ ሰላማዊ ሰልፊ የካይዱ ከም ዘለዉ ተገሊጾም እዚ ሓድሽ ምዕባለታት እዚ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ንዝጸንሐ ወጥሪ መሊሱ ዝዕርግ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ኣብ 1967 ብውግእ ጎቢጣ ብዝሓዘቶ ምዕራባዊ ገማግም ልዕሊ 600,000 ዜጋታት ኣስፊራ ዘላ እስራኤል ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ነበርቲ ናይቲ ከባቢ ተደጋጋሚ መጥቃዕታት ከተካይድ ምጽንሓ ይግለጽ እስራኤል ኣብ ምዕራባዊ ገማግም ጥራይ ዘይኮነት ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ነበርቲ ወሽመጥ ጋዛ እውን ተመሳሳሊ ስጉምታት ከም ትወስድ ይዝከር ሎሚ 9 መስከረም በአጋጣሚ መበል 73 ዓመት ምምስራት ሰሜን ኮርያ ገዚፍ ምዃኑ ዝተገልጸ ወታደራዊ ምርኢት ተኻይዱ ኣብዛ ማይታ ሸሓት ወታደራት ዝተሳተፍዎ ምርኢት ሰሜን ኮርያ ንወታደራዊ ዓቕማ ዘንጸባርቕ ዝተፈላለየ ፎኪስን ከቢድን ኣጽዋር ከም ዘቕረበ ተገሊጹ ኣብ ምርኢት ድሕሪ 2000 የወሬታ እቲ ምርኢት ድሕሪ 2013 ኣብቲ ሃገር ካብ ዝተኻየደ ተመሳሳሊ ምርኢታት ዝዓበየ ምዃኑ ጸብጻባት ሓቢሮም ብጉዳይ ኒክለሳዊ መደባታ ምስ መሻርክቲ ሃገራት ምዕራብ ዝኾና ጎረባብታ ደቡብ ኮርያን ጃፓንን ተፋሓፊሓ ዘላ ሰሜን ኮርያ ወታደራዊ ዓቕማ ንምድንፋዕ ክትሰርሕ ምጽንሓ ይግለጽ ኣብ ልዕሊኣ ጸኒዑ ዘሎ እገዳ ክሳብ ዘይተለዓለ ኒክለሳዊ መደባታ ክትቅጽሎ ዛዓግታ ከምዘየለ ትሕብር ሰሜን ኮርያ ኣብ ፈለማዊ ዋርሒ 2021 ሓያሎ ፈተነታት ሚሳይል ከም ዘካየደት ይዝከር ነቲ ኒክለሳዊ ቅልውላው ብዘተን ምዕራፍ ኣብ 2018 ኣብ መንጎ ኣሜሪካን ሰሜን ኮርያን ዝተጀመረ ዲፕሎማስያዊ ተበግሶ እውታዊ ውፅኢት ከም ዘይተረኸቦ ይፍለጥ ኣሜሪካ ነቲ ጉዳይ ዝጥቀስ ኣቓልቦ ከም ዘይሃበትያ ሰሜን ኮርያ ብተደጋጋሚ ክትወቅስ ጸኒሓ ዘላ ኣብ ብራዚል ተኸሲቱ ዘሎ ሓደጋ ደርቂ ኣብቲ ብለበዳ ኮሮና ተጸሊ ዘሎ ቁጠባት ሃገር ኣሉታዊ ሳዕብናት ይኽትል ከም ዘሎ ማዕከናት ዜና ንመግለፂ ሰመዚ ብራዚል ብምጥቃስ ሓቢሮም ብሰንኪ ሓደጋ ጽላት ሕርሻ ብኸቢድ ከም ተሃሰ ከም ሳዕቤኑ ድማ ምህርቲ ሕርሻ ኣብ ዝዓመት እዚ ብልዕሊ ፍርቂ ከንቆልቁል ከም ዝኽእል ኪላታት ሜትሮሎጂ ሃገር ኣሚቶም እቲ ተሪኦ ኣብታ ሃገር ኣብ ውሽጢ ሓደ ዘመን ካብ ዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋታት ዝኸፍአ ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ ትሕዝቶ ዝስተ ማይ ብራዚል ብሓፈሻ ከተማ ሳኦ ፓውሎን ከባቢያን ድማ ብፍላይ ካብ ናይ ዝሓለፈ ዓመት ብልዕሊ 19 ሚእታዊት ከም ዘንቆልቆለ ተሓቢሩ እቲ ሓደጋ ኣብ ብራዚል ጥራይ ዘይኮነ ኣብ ጎረባብቲ ሃገራት ኣርጀንቲናን ቺለን እውን ተኸሲቱ ከም ዘሎ ተገሊጹ ጠንቂ ናይዚ ኣብ ብራዚልን ከባቢያን ተኸሲቱ ዘሎ ሓደጋ ደርቂ ክሊማዊ ምምዝባል ምዃኑ ኪላታት ሜትሮሎጂ ይጠቕሱ ኣብታ ሃገር ክሊማዊ ምምዝባል ዝጠንቁ ሓደጋታት ባርዕ መሮር ሰብኣዊ ንዋታውን ኣካባቢያውን ክሳራታት ከውርድ ምጽንሑ ይዝከር መንግስቲ ዲሞክራሲያዊ ሪፐብሊክ ኮንጎ ኣብ ሰሜናዊ ምዕራብታ ሃገር ብሕማም አንቅጺ ልዕሊ 120 ሰባት ከም ዝሞቱ ድሕሪ ምቁልሑ ኣብቲ ከባቢ ለበዳ ቀታሊ ሕማም ተኸሲቱ ከም ዘሎ በወግዒ ኣውጁ በቲ ካብ ዝሓለፈ ወር ሓምለ ጀሚሩ ተኸሲቱ ዘሎ ለበዳ ሕማም አንቅጺ ልዕሊ 100 ካልኦት ኣብ ትካላት ጥዕናን ኣብ ኣባይቶምን ተወሺቦም ከም ዝርከቡ ተሓቢሩ ኣብቲ ከባቢ ምስ ዝውተር እምነት በቲ ሕማም ዝተለኽፉ ኣብ ክንዲ ናብ ትካላት ጥዕና ዝኸዱ ናብ ባህላዊ ፍወሳ ከምርሑ ቦታ ብምቕያር እቲ ሕማም ከም ዝፍወስ ዝመስሎም እውን ቦታ ክቕይሩ ከም ዝረኣዩ ዝሕብሩ ጸብጻባት ጥዕና ዲሞክራሲያዊ ሪፐብሊክ ኮንጎ ዜጋታት ካብዚ ኣጉል እምነት ክጥንቀቑ ይጉስጉሱ ኣለዉ በዚ ድማ በቲ ሕማም ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ካብቲ ዝተጠቕሰ ብዕፅፍታት ክዛይድ ከም ዝኽእል ሰመዚ ጥዕናታ ሃገር ስጋቶም ይገልጹ ኣለዉ ሚኒስትሪ ጥዕና ኣብ ዘውፅኦ መግለጺ ነቲ ለበዳ ንምቁፅጻርን መጠን ተኸሲቱ ዘሎ ለበዳ ንምግማትን ኪላታት ናብቲ ዞባ ከም ዘዋፈረ ተሓቢሩ
እቲ ለበዳ ሕማም አንቅጺ ተኸሲቱ ዘሎ ክፋል ዲሞክራሲያዊ ሪፓብሊክ ኮንጎ ኣብቲ ቅናት ሕማም አንቅጺ ኣብ ኣፍሪቃ ዝጽዋዕ ካብ ሴኔጋል ክሳብ ኢትዮጵያ ዝዝርጋሕን 26 ሃገራት ዝትንክፍን መስመር ከም ዝርከብ ዝግለጽ ኣብዚ ከባቢ እዚ ካብ ጥሪ ክሳብ ሓምለ ኣብ ዘሎ ደረቕ ክሊማ ትሪኡ ሕማም አንቅጺ ብተደጋጋሚ ከም ዝምዝገብ ጸብጻባት ጥዕና ይሕብሩ ክቡራት ተዓዘብቲ ሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ሎሚ ብዝተገብረ ምርመራታት ሰለስተ ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጽ እንከሎ ሰለስተ ድማ ተፋንዮም ኣብ ዞባ ማእከል ዝርከባ ዲጋታትን ራሕያታትን እኹል ማይ ኣዋሊለን ኣብ ኑ ዞባ ባጽዕ ኣብ ብቕዓትን ውጽኢትን ተምሃሮ ኣተባባዕ ምምሕያሽ ተመስጊቦም ኣብ ዜናታት ወጻኢ ቁጠባ ውድብ ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ማለት ኤኮዋስ ንኣባልነት ጊኒ ኣወንዚፍዎ ኣብ መንጎ ሓይልታት ጸጥታ እስራኤልን ፍልስጤማውያን ሰልፈኛታት ብዝተወልዐ ግጭት ብውሕዱ 100 ሰልፈኛታት ቆሲሎም ሰሜን ኮርያ ገዚፍ ምዃኑ ዝተገልጸ ወታደራዊ ምርኢት ኣካይዳ ክቡራት ተዓዘብቲ ነዚ ምሽት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ዝፍጸም ስለምክታልኩም ኣዝየ መስግን ማይ ጮሎ መበለቴ ሰዓን ሓደ ክፋል ጽዕባ ተቐርብ ተኸታታሊ ፊልም ኣብ ወገነይ ግን ሰላም